مڑاداریں واجہاں و بانکاں۔ ما شمارا اے قصہ ءِ دیوان ءِ توکا وش اتک کناں۔ من جہد کناں کہ سے یا چار کسانیں قصہ شمئے دیما ندر کت بکناں۔ اے ہما زمانگ ءِ ہبریں کہ ما جیل بوتگ اتاں۔ کلی کیمپ ءَ، کوئٹہ ءَ، زمستان ءَ، سرد ءَ۔ منی کوٹی کسانیں کوٹی یا، بلے من اے گپ ءَ سہی اتوں کہ یک زمانہ یا فوجی بیرکے بوتا کہ ادا مئے سپاہیانی وپسگ ءِ نندگ ءِ جاگہ بوتا یا راشن ماشن ءِ جاگہ بوتا کہ تپنگانی ایر کنگ ءِ دار مار ہمے وڑیں ٹپ است اتاں۔ رندا کہ ما ہمے جیل ءَ ہمے زمانہ، ہمے قید ءِ زمانہ کہ موجود اتوں، رندا گڑا مئے کشا ٹک ٹاک ٹک ٹاک بو، گڑا ما سہی بوتاں کہ یک سرجمیں تشدد خانہ یا مردمانی سرا تشدد کنگ یا بلوچانی سرا تشدد کنگ ءِ واسطہ باقاعدہ کوٹی نوں جوڑ کنگ بوگا ہاں۔ ما ہمے کہ سبرا مئے استی ٹینیا ہور کہ ہر وہدا کت گڑا ہورے توار اتک۔ گڑا پٹھانیں سپاہی دیما استا، ای مدام گو باران وریگی ہور بوگا ایں۔ ما ہمے کوٹی ءِ، کسانیں کوٹی ءِ سرا کہ دنیا و جہان ءِ مردماں لکیر جتگ ایشی ءِ سرا، پرچا کہ اودا کہ تو بند بے، ترا نہ گھڑی گوں، نہ وقت ءِ احساس ءَ، ترا زانت نہ کنے روچیں شپیں، پرچا کہ یا وتی چم بستگاں یا تی دیم دیوال ءِ نیمگا ایں۔ دروازگ مدام بندیں، کس داں کہ سپاہی بے توکا بپتری پچی بکن، ہچ حسابا تو نہ گندے۔ پہ سکیں باز کمو مردم زان کہ ہمے جاگہا کہ مارا بند کتگتی، ہمے جاگہا باقاعدہ برانڈہ ناکیں بلاکانی سرا سجیں جاگہ بند کتگا و ہر جاگہیا کہ بلاک نیتکگ اتاں، اودا بلا بلائیں شامیانہی پردہ جتگ اتاں۔ دانکہ ہچ حسابا کسے چہ مناگاہ اوں بکپی ڈنا دیت مکن۔ مڑاداریں واجہاں، مئے کوٹی تہارا، مئے کوٹی ءِ ڈن ءِ پیشگاہ اوں تہارا، پیشگاہ دیما یا وتی دیوال ایشاں بستگ یا شامیانہ جتگ اتاں۔ ہمیدا منی بندات بی اولی قصہ۔ منی اولی قصہ ءِ نام ایں منی کش ءِ کوٹی ءِ مرد۔ ما چو اسکول ءِ توکا گندے کلاسانی یک دراجیں لینے بی۔ ہمے وڑیا مئے کرا ہوں بندیگانی واسطہ دارگ ءِ واسطہ کوٹیانی لین اتاں۔ من تہنا وتی کوٹی دیستگاں، ہمے واسطہ من زاں، من ہمے سرپد بوتوں کہ مدام زانے گونڈے گونڈے کوٹیاں۔ و منی کوٹی ہما کوٹی ءِ نزیکا ہا کہ اودا ہر شپا مردم آرتی، بلوچی آرت یا ہر کس گرگ بوتگا یا آرتی۔ گڑا آئیارا استیں ہمودا جنگ، پروشگ، لگت دیگ، ہرچ قسمے کہ تشددی کنگی آئی سرا کتی، چونکہ منی کوٹی نزیکا اتاں۔ من شمارا پیسرا گو کہ پوجی بیرکیا سبرا استیں ایشانی ٹینے چتیانی آواز تقریباً درا منی کرا اتکاں۔ شپانی پاسا ما آگاہ بوتوں یا روچانی نیما ما آگاہ بوتوں، روچے و شپے احساس نیست، بلے ما ہر وہدا جن و چوپے آواز اشکو۔ ما تشدد کنگے کوٹی ءِ اے نیمگا کہ آہگ شروع کو، اولی کوٹی ءَ تو دومی کوٹی ءِ مردے قصہ۔ منی کشے کوٹی ءِ مرد بہ زانگ نہ بو چی ءَ۔ روچ ایشی ءَ وتی نامے بس وترا۔ کدی ایشی ءِ نام دگریا، کدی دگریا۔ کدی سپاہی کہ اتکن ایشی ءَ را جستی کو، تی جن چیکساں؟ گوشتی یکے۔ کدی اتکی جستی کو، گوشتی جن چیکساں؟ گوشتی دو آں۔ کدی اتک استیں مردماں استیں ایشی ءَ را جست کو کہ تی چک چیاں؟ کدی گوشتی پنچ آں، کدی گوشتی 15 آں۔ کدی کدی ٹرک ڈرائیورے آ، کدی کدی استیں دہکانی آ، کدی کدی موچی آ۔ گڑا کش و کرے سپاہیاں مدام ایشی ءَ را کلاگ بست، ایشی ءَ را زاہ دا کہ تو دروگ بندے، تو استیں جنگولے، تو پاکستان ءَ را پروشگ لوٹے، و تو مردمی جندے نئے، تئی ہچ حیثیت نے، ما ترا کشاں، ما ترا جناں۔ بلے منی کشے کوٹی ءِ مردم ءِ ہچ نام نیستا۔ منی کش ءِ کوٹی ءِ مرد ءِ ہچ پجار نیست ءَ۔ من تا آخری ٹیمبا کہ در اتکوں، منی کش ءِ کوٹی ءِ مردم ءِ درگت ءَ کس ءَ زانت نہ کو کہ ایشی چکا چکاں، اے چہ کار کاں، ایشی اصلی نام کئے۔ دومی قصہ، دومی قصہ نام ایں تحصیلدار۔ یک رندے شپ ءِ پاسے ءَ من پاد اتکوں، من چارے یک ہمے سپاہی و ہمے حوالدار و کو ہمیشانی میجر یک مردمے ءَ را سک جنگا ہاں۔ و آ مرد کوکاراں، کوکار ءِ توکا آئی بلے یک مشہوریں گپے، گپ یکین انت کہ جنتی کہ تحصیلدار، اما ہچ نزاناں بابا، تحصیلدار۔ نوں منا بلکیں اے لہجہ پورا یاد مہ بی، بلے ہمے وڑا تقریباً۔ نوں آخری ایشاں جا گڑا اے گپ یکین، تحصیلدار، اما ہچ پوہ نہ باں بابا، تحصیلدار۔ نوں آئی ءَ ہرچ پیم کہ کو، آئی گپ گوں تحصیلدار ءَ شروع بو۔ گڑا آخری ءَ سپاہیاں ایشی ءَ را پہ کشت لٹ دا کہ بھئی، اے میجر صاحبے تئی دیما نشتہ، تو ایشی ءَ تحصیلدار گوشی، امئے واسطہ بابا تحصیلدارے۔ مئے و درا تحصیلداراں۔ پدا استیں ایشاں ایشی ءَ را پدا اے گپ ءِ سرا جا لٹ دا، چتر جا، بست کہ تو اردو چیا نہ کنے؟ تو استیں سرپد بے اردو، تو زانے اردو، ترا معلوم ہے اردو، تو انگا دروگ بندگا ئے۔ مرد ءِ گپ یکے، تحصیلدار ما ہچ پا نہ پہماں، تحصیلدار ما ہچ نہ زاناں۔ نوں ما نشتہ اے گپ ءِ سرا کندگا اتوں۔ آؤد کندگ سکیں مشکلیں مسئلہ یے، بلے ما نشتہ اے گپ ءِ سرا اے کندگا اتوں کہ آ مرد ءَ، آ مری ءَ اے درا یک کتگ اتاں۔ سپاہی اوں تحصیلدارے کتگ ءَ، صوبیدار اوں تحصیلدارے کتگ ءَ، حوالدار اوں تحصیلدارے کتگ ءَ، میجر اوں تحصیلدارے کتگ ءَ، کیپٹن اوں تحصیلدارے کتگ ءَ۔ آئی ءَ را کہ ہرچی شانجا شگو تحصیلدار، ما ہچ پوہ نہ باں، با تحصیلدار۔ ہما روچا چی من سرپد بوتوں واقعی درا تحصیلداراں۔ شنی پوزیشن بلی مٹیں، شنی رنگ بلی مٹیں، شنی نام بلی مٹیں، بلے شنی کار تحصیلدارے گیں۔ ہمے واسطہ ہما تہاریں سردیں شپ ءِ نیما آ مرد ءِ آواز انگہ کدی کدی منی گوشا کہ تحصیلدار، ما ہچ پوہ نہ باں۔ مڑاہداریں واجہاں، منی سیمی قصہ۔ منی سیمی قصہ ءِ نام ایں انگریز خان ولد شکاری خان۔ منی کش ءِ کوٹی ءِ مرد کہ نہ آئی ءَ را نامے استا، نہ آئی ءَ را خاندانے استا، نہ زانگ بو، نہ پجارگ بو، آ یک روچے گار بو۔ من نزانی آ دگہ کوٹی ءَ شفٹ کنگ بو۔ ما انگت ءَ نزانی آ یلہ دیگ بو۔ ما انگت ءَ نزانی آ جیل ایں، بلے آ کوٹی خالی بو۔ پدا من سہی بوتوں آ کوٹی ءَ یک دگہ مردمے اتکا، بلے اے مرد ءِ سرا استیں جنگ چوپ کمو گیشترا۔ اے مرد ءَ را جست کنگ بوت، تئی نام کئے؟ گڑا اے مرد ءَ جواب دا کہ منی نام انگریز خان ولد شکاری خان۔ اے انگریز خان ولد شکاری خان یک عجیب و غریبیں انسانے آ۔ ما جیل ءِ توکا کہ تو بند ئے، تشدد خانہ ءِ توکا کہ تو بند ئے، عقوبت خانہ ءِ توکا تو بند ئے، ہر قیدی ءَ را وتی یک اسٹریٹجی است، ہرچ قیدی وتارا لٹا بچارینگ ءِ واسطہ مختلف طریقہ کار اختیار کن۔ یکے سپاہی سنگت کتا، یکے بزگی کن، یکے گرے، یکے قرآن وانی، یکے شپ روچ نماز آئیں، یکے واسطے وتارا گنوکے کتا۔ بلے انگریز خان ولد شکاری خان ءَ وتی اسٹریٹجی بالکل دگہ قسمہ کتگا، ایشی ءَ بدل کتگا، ایشی ءَ فیصلہ کتگا کہ ہمیچو سپاہی من ایشاں ذلیل کیں۔ ایشی ءَ فیصلہ کتگا کہ ہمیچو صوبیدار من ایشانی ستیاناسا کیں۔ ایشی ءَ فیصلہ کتگا کہ ہمیچو کیپٹن من ایشاں ڈنڈا دیں۔ گڑا انگریز خان ولد شکاری خان ءَ لہتیں عظیمیں کوالٹی گونا۔ تو کہ جیل ءِ توکا کہ بند بے، جیل ءِ توکا تی گوش زندگ بنت، چم و بند، ہمے واسطہ تو آوازاں اشکن۔ انگریز خان ولد شکاری خان ءَ را تو ہرچ قسم ءِ ہتکڑی دستا بداتی، ایشی پچ کو۔ ایشی چون پچ کو، چہ پیم پچ کو، من تری وہدی سہی نہ اوں۔ بلے ایشیں کہ اول سرا کہ ما جیل ءَ اتکاں، گڑا مارا یک دستی ءَ ہتکڑی بوتا، دومی ہتکڑی ءِ سرے استیں، چوشیں نہ لگتا بوتا دروازگا۔ گڑا اول سر سپاہی نوٹ کنن کہ وتی دستا، دست ءِ کڑی ءَ پچ کن۔ گڑا اشاں گے دروازگا یلہ دا و دوئیں دست استیں انگریز خان ولد شکاری خان ءِ بستاں، پرچہ کہ سپاہی مسلسل تبصرہ کنن، نوں من چون سہی بی کہ ایشی دست بستگاں، چے بستگاں۔ سپاہی تبصرہ کنن، سپاہی بے حال باں کہ ادا قیدی استیں، جیلا استیں، تبصرہ کنن کہ ایشی ما دست استیں بستگاں، اے کنٹرول نہ بی، گوشی بند دوئیں دستانی دیم پہ دیما بند۔ گڑا ایشی دوئیں دست دیم پہ دیما بندگ بوت، ایشی پدا دوئیں دست پک کتاں۔ پدا استیں ایشی دست پشتا بندگ بوت، ایشی ہتکڑی پدا انچیں اتاں کہ مطلب پاکستانی ہتکڑی تو زانت کہ نیا، امریکہ نیا، ہمے قسم ہتکڑی ایشی پچ کتاں۔ ایشی پدا آخر کہ دوئیں دست پشتا بستاں۔ اے انگریز خان ولد شکاری خان کہ تو دست پک کتاں۔ گڑا آخر ایشاں چونکہ یک تحتے آورت انگریز خان ولد شکاری خان، ہمے تحتے سرا واپیں تو ایشی را کہ پتات ہمے تحتے سرا کہ بند بس۔ ایشی وڑے نہ وڑیا کو ای پچ کتاں۔ ای آخری ہمے صوبیدار کہ اندر جیلا ہش یات کہ انگریز خان ولد شکاری خان کرا دست بستاں، گوشتی، تو بچا یار وتارا ذلیل مکن، خوار مکن، پرچہ کہ اودا کس نظریہ واسطہ ڈیوٹی دیگا نہیں، درا لاپے واسطہ ڈیوٹی دیگا، ہر کسرا یہ سوچ دیگ بوتا کہ اگا اے قیدیانا چیزی بو، من وتی زمانہ گپا مرچا مردمانا جناں کشاں۔ اگاں اے قیدیانی واسطہ اے تتک، شے مسئلہ کو، شے گپے بہ گڑا تو ہمیشی جاگہ بستا بیتے۔ گڑا انگریز خان شکاری خان را یک رندی انگریز خان ولد شکاری خان چونکاں کہ ہمیں دستی بستا باں، اے دستا زوری سادہ، اے برے چونکا کشگا بی، کشگا بی، شگی وتی گٹا پتائی۔ گٹا پتائی بی کنس۔ کنس بوگ ءِ وجہ چہ سپاہی استیں دلترک باں، وس کناں ایشی گٹے استیں، ہمے زمزیل در نئے، انگریز خان ولد شکاری خان زمزیل در نئے۔ نو زمزیل در نئے، انگریز خان شکاری خان مرگاں، انگریز خان شکاری خان ڈیوٹی سرا بمیری، سپاہی ستیاناسیں۔ نو انگو آنگو وس کناں ایشی زمزیل کشتا، دو ہفتگا تک انگریز خان ولد شکاری خان اسپتال ہا۔ ریلیکس ءَ سکون سر وپتگا اسپتال ہا۔ دو ہفتگ ءَ رند انگریز خان ولد شکاری خان پدا واپس آرگ بوت۔ گڑا استیں صوبیدار صاحبا اے کوشش کنگ ءِ کوشش کو کہ انگریز خان ولد شکاری خان استیں کجام وڑیا سرپد بہ بی، کجام وڑیا سمجھارینگ بہ بی کہ تو سکون سرا بنند، وتی وقت آرام سرا بکاٹ، تئی کہ ٹیم کہ درائے گا، تئی ٹیم بی، ہرچی فیصلہ بی، ترا تئی فیصلہ کہ ترا ما ٹہیناں۔ بلے انگریز خان ولد شکاری خان فیصلہ کتگ، ما چیزی نہ چیزی گڑبڑ ضرور کے۔ یک روچ انگریز خان ولد شکاری خان میں قیدی خانہ توکے اولی مردما کہ جیلا چی تتک۔ اے وتی دستا کاں پچ، اے پاداں بندنت کاں پچ، اے تچی۔ تچی بلے چونکہ بلاہیں فوجی بیرکے، چاریں نیمگا فوجیاں، اے پدا گرگ بی۔ اشیارا گراں کاراں، اے شپا اے انگریز خان ولد شکاری خان را سک جناں۔ اے شپا استیں مارا سک جناں، وسر و مارا سک جناں۔ نو اولی قیدی بوتا انگریز خان ولد شکاری خان کہ آئی سرا سجی قیدی ہوں دل ترک بوتوں کہ وڑے نہ وڑے بنندی، ہر کسا وتی طریقہ انگریز خان ولد شکاری خان سمجھارنے کے کوشش کتا کہ لٹی عذاب تکلیف توکا ما درا عذاب و تکلیفا انگریز خان تو ادا ہا بچا وڑے بکن۔ تو ترا سنبھال کنٹرول کو۔ گڑا آخری اشا انگریز خان ولد شکاری خان ء گما یک طریقہ کاری اختیار کو، اشی واسطہ ہر تحتے۔ ہر وہد کہ انگریز خان شکاری خان، انگریز ولد شکاری خان، کہ یقیناً یہ اصلی نام ہونے، انگریز خان ولد شکاری خان کہ وہدے واپینت گڑا شان بلائیں زمزیلے آورت، یہ پورے تحتے سرا انگریز خان ولد شکاری خان بستگا۔ بلے تو ہر روز ہاں کہ یا یک روچے بچا انگریز خان ولد شکاری خان ء تحت زرتا چپی کتا، یا تو یک روچے سہی بوتے کہ انگریز خان ولد شکاری خان ء تحت زرتا چو سیدھا اوشتارینتا، یا تو چارتا کہ انگریز خان ولد شکاری خان کو تحتا استیں ڈنا کپتا۔ ما جیل اتاں، ما بند اتاں، مارا 3 ماہ پورا بو گیا۔ انگریز خان ولد شکاری خان 2 ماہ توکا، 2 ماہ توکا چدا چی درتک شو۔ ای بلے ہما زمانہ قصہ ایں کہ ہما زمانہ کس گرگ نہ بوتگا، کس جنگ نہ بوتگا۔ جیل چہ قسم دنیا ہے، او چہ قسم انسان کہاں۔ انگریز خان ولد شکاری خان تو ہر جاگہ ئے، تو زندگ ئے، تو ہستے، تو ہستے زندگ نہ ئے۔ بلے تو دانکہ جیلا ہتے بلوچ نام زندگا، بلوچ پہ شان، پہ عزت زندگا۔ منی چارمی قصہ، ایشی نامے رژن لیک۔ یک روچے ما نوکی نوکی استیں وابا چی پاد اتکگ اتوں، نشتگ اتوں۔ یکے سکا جا منی دروازگے، دروازگ سکا جا و توکا پترت۔ منا شوتی نپاداں بڈا کن۔ ما سمن بکمن، ما نپادو کہ است ہمشی رگے پتات۔ ہمے پیشاپ ڈبی کہ مارا پیشاپ ہمے ڈبی توکا کنگی ء۔ ہمے پیشاپ ڈبی سیڑا کو و ہمے دنیا و جہان کہ بوٹ منا رشک کہ منا گون تنگو، ما وتی نپادو پتات و بڈا جا۔ گوشی، براں۔ یکے منی زمزیلو گے، پدا مارا طریقہ کاری بوتا کہ ترا ہر وہدا کہ ڈنا کشی، ترا وتی سر انچو جال کنگی ہیں کہ تو زمین نہ بچارے، زمین نہ بچارے و ہچ چیز دیست مکنے۔ بلے منا اولی رندا ایشی منا چست کو غسل خانہ نیمگا نہ بو، دگہ نیمگی ابو۔ آ نیمگا کہ من روگ شروع کو، گڑا من دی کہ مئے کرا دگہ ہوں کوٹی استیں، دگہ باز کوٹی استیں۔ تہنا منی وڑیں صرف کسانی دو یا سے کوٹی اتاں۔ کہ لازم ہے ہما زمانہ ء فوجی کہ بیرکے کسانی بوتا، ادا ہمے صوبیداروکانی جاگہ بوتا، بلے دیمترے کوٹی سکیں دراجیں کوٹی اتاں کہ کم از کم بوت کن کہ انچیں بیرک بوتگاں کہ اودا ہشت ہشت یا ہپت ہپت سپاہی وپتا بوتا۔ گڑا ایشی منا بو، بو آخری، آخری کہ بو آخری روشنی نامیں چیز نیستا۔ لیٹ نیستا و دیما کہ ہمے برانڈئی ٹکرتاں، اے سجہ استیں، اشت جتگ و بند کتگا، ہچ قسمیں روشنی نیست۔ آخری، آخری کوٹی پچ کو، منا کوٹی توکا دور دا کہ ہمدا بوتو۔ من کہ پترتوں ادا من شروع ہوا، خیر، ہچ چیز نہیں، بلے ادا یک 100 وولٹ بلب روک تنا یک بلبیا، ڈن مکمل تہارا۔ من کہ پترتوں کمو، کمو وقت منا لگے، من ہنگا یادیں کہ نمبی است، یک عجیب و غریبیں نمبی یا۔ او پدا من چارے کوٹی توکا دو مردم ہستا۔ ما اولی رندا زانت کہ چو نہ کہ تہنا سجیں کوٹی توکا تہنا یک یک مردمی نہ۔ اے وڑ ہوں بوت کن کہ لہتیں کوٹی دو مردم ہستیں۔ پدا من سہی بوتوں کہ یک سکیں اہمیں قیدی گرگ بوتا۔ او اہمیں قیدی ء را ہمدا ٹرانسفر کنگا ہاں، او اہمیں قیدی ء واسطہ تو کہ اہم ہے، تئی واسطہ کوٹی یک مخصوص کوٹی ہے، یک کوٹی ہے، او تو ہمودا ہے، تو ہمودا مسلسل انڈر آبزرویشن ء توکا ہے، او گیشتر انڈر آبزرویشن ء توکا۔ اگر تو درمیان قیدی یا تئی انٹروگیشن ہلاس بوتا، تفتیش ہلاس بوتا، گڑا ترا لاسٹ ء چنڈا۔ گڑا ما ادا اتکوں، اودا دو کس اتاں، یک کسانیں بچکے ء، یک نیم عمرے مردے ء۔ ما کمو گھنٹہ گوست، لہتیں ٹیم گوست، کسانیں عمرے گونڈو شروع بو گپا۔ چونکہ منا اشاں چو گتا و استیں اے پیم بوتا، ما استیں طالبانی ہوں۔ نو نیم عمر مرد چاری منا، من چاری نیم عمرے مردا، پرچا کہ ما اندازہ جا بلوچی، آئی ہوں اندازہ جا کہ ما ہوں بلوچی۔ گوشی من چو بوتا و استیں اے استیں فاٹا توکا سک لٹ ورگا ہاں، اے جنگ بوگا ہاں، منا استیں اے ہچ داشت نہ کناں، منا نو سالے پورا بوگی ہیں، 2 سال، سالے و نیما چہ گیشتر کسا داشت۔ اے گونڈو گپا ہیں۔ نوکی کسانکے کسانکے ریشی در اتکگاں۔ من کوئٹہ نشتگوں، من کوئٹہ پلان جاگہ نشتگوں، من چشوں منی استیں کوٹیا اتکگاں، منی کمپیوٹرے برتاگوں، منی ماتی دکا داتا، بلے استیں من زانی کہ استیں لٹ ورگائیں، اے بی شمالی علاقہ جاتن تو لٹ ورگائیں، مئے استیں مردم شان جنگا ہاں، چوشیں گونڈو گپا من چاری پیری مرد، نیم عمرے مرد، نیم عمرے مرد چاری منا۔ اے روچ گوستی گونڈو ء گپ جا۔ پدا ما ہوں چارا انچو وقت انچو زمانے گپ نہ جتا گوں۔ ما ہوں گپا کپتوں گونڈو، من گونڈو کوئٹہ استیں آلا لگتاں۔ ما بحث کو کہ کوئٹہ تو نو من گونڈو بحث گیشتر شے کہ کوئٹہ تو وشی ورگ کجا رسی۔ افضل کڑائی، شو افضل کڑائی مرچاں شر نیا، مرچاں افضل کڑائی بیکاراں بکواساں، گونڈو گوشگائیں۔ اے استیں، اے منظری ہوٹل یہ نام ہی گتی کہ فلاں ہوٹل سبزی و فلانی نمکین روسٹ و فلانی ایش و فلانی آ و فلان چوش۔ پدا استیں من چارے نیم عمرے مردا، آئی چارے نیم، منا شی تو چی گرگ بوتگے؟ من چارے نیم عمرے مردا، نیم عمرے مردا چارے منا۔ گڑا من گو کہ ما اوں چو غریب و بزگیں تئی وڑے مردمی اوں، من چار لبز نبشتہ کتا استیں، چاریں لبزے استیں، رنگین ہوٹل، رنگین ہوٹل منی خیال استی روسٹ ہو۔ رنگین ہوٹل روسٹ است تو برو بوار تو رنگین ہوٹل روسٹ نہ وارتا تو ہچ نہ وارتا۔ کوئٹہ چوشیں، کوئٹہ پہ، کوئٹہ اے رنگی۔ ما پلان دمکا پلان گلیا نشتگوں۔ او منا گوشی تو منا حال دے، اگاں من ساری در اتکو من تئی مردماں حال دئیں۔ تو اگاں ساری در اتکے منی مردماں حال بدے، لوگا حال بدے، من زندگوں، من نمرتگوں، من چوشیں آں، ایشی سجی روچ رپٹے۔ ایشی من چارے نیم عمر مرد، نیم عمر مرد سمن بکن نکو، نہ گپی جا، نہ چیزی کو۔ سپاہی آتک مئے چاہ داتاں، سپاہی آتک مئے نان داتاں، پدا نان چست کتاں۔ من اشت مگو ما ہمیشہ چار لفظ گوشتا، چار نشتا ہوٹل، بلکہ نشتا چار گپ جتا، ہمے واسطہ جنو۔ نہ، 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 مارا کس جت نہ کدا، مارا کس ہچ کت نہ کدا، گونڈور کو کرا۔ گڑا دومی روچا سپاہی پدا آتک۔ من گوشت، چست کت نی پادا۔ من گو، نہ، ما ادا سک شر اوں۔ من نہ، منی کوٹی برابر ایں۔ ما استیں، من ہمدا بیل۔ گوشی، بچا، من ترا شرافت سرا گوشگا اوں، اے کشیا چست کن۔ اے نپاداں چست کن۔ مپت ءَ چیا وتی زندگی ءَ مشکل کنے، منی زندگی ءَ مشکل کنے۔ من گو، نہ، ما اے برابر اوں، ما اے گونڈو کرے بالکل سیٹ اوں۔ ایشی کہ شریفیں مردمے، ما سیٹ۔ گوشی، بابا، تو گپاں چیا سرپد نہ بے؟ چست کن وتی کتاب۔ ما کام ناکام وتی نپاد چست کتاں۔ گوں دل رنجی ءَ، گوں بزگی ءَ، گوں ذلیلی ءَ، گوں خواری ءَ گونڈو یلہ دا۔ پیریں مرد ءَ چارے، نیم عمریں مرد ءَ چارے منا۔ من نیم عمر، چارے نیم عمر مرد ءَ۔ گڑا ما دوئیناں بچکندے۔ من یاد ایں کہ من کہ راہ گرگا اتوں، گڑا نیم عمر مرد ءَ منا گو کہ چھورو گنوخے۔ مطلب، اے گونڈو گنوکے۔ بہرحال، منی زندگی ءِ جیل ءِ وشتریں ساہت ہما یکیں روچ و یکیں شپا کہ آ کوٹی ءِ تہا 100 وولٹ ءِ بلپے روکا و یک گونڈوے رپٹگا ہا و یک نیم عمر مردے آئی منا چارے و ما آئی ءَ را۔ و وہدے کہ شپ بو، یک کسانیں ٹنگے استا کہ دیوال ءَ لگتگا، ہمیدا چی تو زانت کہ شپیں یا روچیں، پرچا کہ انچو کہ روچ بو، ہمے ٹنگا چی روشنی اتک شو دیوال ءَ لگے۔ پدا اے روشنی ءِ مستریں کمال ہمیشہ، اے رژن ءِ لیک ءِ مستریں کمال ہمیشہ کہ ہمے لیک ءِ دیما، ہمے ٹنگ ءِ دیما استا درچکے۔ ہر وہدا کہ روشنی درچک ءِ شاہاں لگے، گڑا اے شاہا استیں دیوال ءِ سرا عکس کاری کو۔ روچ کہ دیما شو، اے شاہانی عکس بدل بوان بوتیں، چونکہ گونڈوکے ٹنگ یا، ہمے رژنی لیک یا، ہمے رژنی لیک، ہمے گونڈو کہ رپٹگا ہا، رنگین ہوٹل ءِ ناما گرگا ہا، او پلان کباب والا ءِ ناما گرگا ہا، پلانی سبزی ءِ ناما گرگا ہا، پلانی کڑائی ءِ ناما گرگا ہا۔ و ہمیدا من چارتگا نیم عمریں مردا، و نیم عمریں مردا چارتگا منا۔ منی قید خانہ ءِ وشتریں روچا من وتی نپاد بڈا جتاں و پدا ہما گونڈیں کوٹی ءَ اتکوں کہ اودا کس نیستا، کس گپا نیا، ہچ گوشگا نیا۔ منی آخری قصہ۔ تہاریں کوٹی ءِ زندگیں مرد۔ یک روچے پدا اتک، یک سپاہی یے جاہ استے منی دروازگا را لگتے و پدا استے من گوشت، چست کن وتی نپادا۔ من وتی نپاد گتاں، چست کتاں، جتاں بڈا۔ پدا منی اسے کونڈے سرا جہل داشت، گردن نپادن سرا وتی دست ایر کو، من چو کونڈو جنان جنان پدا ما راہ نیمگا شتوں۔ من وتی دلا گلتوں کہ پدا ہما گونڈو بی، پدا ہما نیم عمر مرد بی، پدا ہما گونڈیں ٹنگا چی رژن لیک بی کہ آئی سرا جوڑ بوتگیں عکسانی ندارگا کناں ما۔ بلے انچو کہ کوٹی ءَ برستیں، آئی ساری من کوٹی ءَ داشتے۔ ادا برو مرچی۔ من کہ ادا شتوں، ادا ہچ ٹنگ نیستا، ہچ رژنی لیک نیستا، ادا ہچ 100 وولٹ بلب نیستا۔ کوٹی انچو تہارا کہ پورا قبریا۔ و ادا ہوں مئے واسطہ کدی کدی کہ نان آرگ بو، گڑا سپاہی ءَ را ٹارچے گون ءَ توکا پترت۔ من ءَ ٹارچے چالو کو، یک کنڈے ءَ نادینتی، ہمودا من جا وتی نپادک چیر گیتکاں، وتی پیشاپ ءِ ڈبی سیڈا ایر کو و نشت و انتظار کو دانکہ مئے نان بیاہاں۔ وہدے کہ مئے نان اتکاں، گڑا ٹارچ ءِ روشنی ءِ سرا من دی کہ دگہ دو مردم اودا نشتگا و دوئیں مردم ہما تہاری ءَ بے ترک و توار اتاں۔ من تاں دو روچ ءَ ہمے کوٹی ءَ بوتوں، پرچا کہ منی کوٹی ءَ سکیں اہمیں قیدی آئیگی ءَ۔ و من جیڑے کہ بلکیں زندگی ءَ من ہمے تہاریں کوٹی ءَ ننداں، بلے من تاں دو روچ ءَ ہمدا بوتوں۔ اے دو روچ ءِ تہا نہ ٹنگے استا، نہ رژنی لیکے استا، نہ 100 وولٹ ءِ بلپے استا، نہ کسے ءَ گپ جا، نہ کسے ءَ ہبر کو، بلے ما دراہ سرپد اتاں کہ ما تہاریں کوٹی ءِ تہا سے بلوچ نشتہ بے ترک و تواری ءَ ہبر ءَ اتاں۔ ہر جاگہ ءَ ئے سلامت بات ئے، بلوچے بات ئے۔